ٻٻر جو وڻ، ٻٻر هڪ عام ۽ مشهور وڻ آهي، جنهن ۾ ڪنڊا ٿين. پن سنهڙا، گل ڦڪا، ڦر کي پلڙا يا سڱريون به سڏجي ٿو، جن ۾ ٻج ڪاري رنگ جو ٿئي ٿو. هي وڻ گرم علائقن ۾ ٿيندو آهي. سنڌ به گرم خطي ۾ آهي، تنهنڪري هتي ٻٻر جو وڻ عام ٿئي ٿو. درياهه جي ڪچن وارن حصن ۾ ته هي وڻ بي انداز ٿيندو آهي. ٻٻر خاص ڪري سخت گرمين ۾ ٿيندو آهي. جتي پڪي زمين آهي، اتي به هي وڻ ٿئي ٿو. هن وڻ جي ٽارين ۾ اڇي رنگ جا وڏا ڪنڊا ٿين ٿا. هي وڻ قد جي لحاظ کان تمام وڏو ۽ اوچو ٿيندو آهي. انهيء ڪري هن ۾ شام به وڌيڪ ٿيندي آهي. هي وڏو ۽ مضبوط وڻ آهي. هي وڻ لڳ ڀڳ 40 فٽن تائين به اوچو ٿئي ۽ ان جي ٿڙ جو گهيرو وڌ کان وڌ ٽن فٽن تائين ٿئي ٿو. عام طرح ٻٻر ٽن قسمن جا ڏسڻ ۾ ايندا آهن، سنڌي ٻٻر، ڍليار ٻٻر ۽ ڪابولي ٻٻر. ٻٻر جي ٽاري هر قسم جو مال کائيندو آهي. البته ٻڪريون ۽ رڍون ان کي وڏي چاهه سان کائينديون آهن. ٻٻر جو پلڙو ٽاريء کان به وڌيڪ طاقتور آهي. ۽ مال جي کير وڌائڻ جو ذريعو پڻ آهي. خالي ۽ سڪل ٽاريء کي ڊينگهر چئجي ٿو، جن سان گهرن ۽ ٻنين وغيره جي حفاظت لاء لوڙها ڏبا آهن. ٻٻر جا پن ۽ پلڙا اٺ ۽ ٻڪريون جام کائينديون آهن. هي وڻ پاڙن کان وٺي ٻور تائين تمام ڪمائتو آهي. حڪيم ٻٻر جي پنن مان ٺاهيل عرق، ٻٻر جا ڇوڏا، گل، پن ۽ کونئر کي استعمال ڪرائيندا آهن ته شفا ٿيندي آهي. ٻٻر جو ڏندڻ ڏندن جي صفائي ۽ مضبوطيء لاء تمام سٺو سمجهيو ويندو آهي. ڏندن کي مضبوط ڪرڻ لاء ٻٻر جي ڏندڻ جهڙو ٻيو ڪو ڏندڻ آهي ئي ڪونه. هن وڻ جا پن، گلڙا، کل، ڇوڏا، کونئر ۽ ڪاٺيون دوائن ۾ استعمال ٿين ٿيون. هن جا پلڙا به حڪيم استعمال ڪندا آهن. ٻٻر تمام ڪارائتو وڻ آهي. هن جي قيمتي ڪاٺ مان هر قسم جو فرنيچر ٺهندو آهي. عمارتي ڪمن ۾ ڪامن، داسن، پٽين، ٿنڀن ۽ ٿوڻين ۾ به گهڻو ڪم ايندو آهي. ٻٻر جي ڇوڏي کي چمڙي رڱڻ جي صنعت ۾ به استعمال ڪيو ويندو آهي. ان جي اڱرن کي ٻارڻ واري توانائي جي هڪ وسيلي طور ۽ ڪاربان کي مختلف ڪيميائي مرڪب ٺاهڻ لاء ڪتب آندو ويندو آهي. ٻٻر مان حاصل ٿيندڙ کونئر ڪارائتي آهي، جڏهن ته لاک به ٻٻر مان حاصل ٿئي ٿي. ٻٻر جو رس رنگن کي پختو ڪري ٿو، ان ڪري ڪپڙي رڱڻ لاء هن جو رس ڪتب آندو ويندو آهي. ٻٻرن جي ڇوڏي مان سنڌ اندر وڏي عرصي کان شراب ٺهندو اچي ٿو ۽ اهو سلسلو اڄ به قائم آهي. هن وقت تائين ٻٻر جا عام مشهور ٽي قسم ڳڻبا آهن، پر ماهرن سنڌ ۾ ٻٻرن جا 36 قسم ڄاڻايا آهن.